إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم وقال النبي صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته او كما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک کی حمد و ثنا اور نبی رحمت، امام کائنات، رحمت کائنات، امام المرسلین، سید الاولین والآخرین، خاتم النبیین، رحمت للعالمین، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ آلہ و اصحابہ اجمعین کی ذات گرامی پر درود و سلام کے بعد سورۃ النور کی 2 آیات، سورۃ المؤمنون کی 2 آیات آپ کے سامنے تلاوت کی ہیں، اور صحیح بخاری سے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا ارشاد گرامی آپ نے سماعت فرمایا ہے۔ سورۃ المؤمنون کی یہ آخری آیات ہیں۔ ان آیات مبارکہ میں اللہ رب العالمین نے دنیا کے تمام انسانوں کو مخاطب کرتے ہوئے 2 باتیں سمجھائی ہیں۔ پہلی بات، افحسبتم انما خلقناکم عبثا،